وبالتالي احنا نقول لك احنا مقتنعين من انه النظام هذا نظام فاسد ولا بد من تغييره. حتى الناس اللي راهم داخل هذا النظام راهم هما مقتنعين من انه هذا النظام لازم يتغير. انا تحدثت مع ناس والله في مسؤوليات عليا والله العظيم يا الدرجة نتاع اليأس اللي لمستها من خلال الحديث نتاعي معهم والله ما تقدر تلقاها ربما حتى في انسان اللي عايش في قربي في جبل. Je discute avec peut-être les mêmes personnes. Non. Je sais ce qu'elles disent. Non. Je sais les critiques et les dénonciations qu'elles font du système et du régime. Non. Alors qu'elles appartiennent au système et en profitent. C'est ça le gros problème. Un des problèmes auxquels nous sommes aussi confrontés. نعم حنا دوك هذا هو الشيء اللي هذا هو كما يقولوا بيت القصيد. حنا الان ما دام رانا عارفين الحجم نتاعنا وعارفين الامكانيات نتاعنا وعارفين الناس داخل هذا النظام الامكانيات اللي يمتلكوها, حنا نقولوا من انه نروحوا نشوفوا للمستقبل. حنا هذا الماضي ما نطبقوش. Docteur Maïs, non. a cité au moins 3 ou 4 fois des partis qui portent le titre ou qui se revendiquent du changement. Non. Moi-même, j'en connais une dizaine. Lui-même connaît une dizaine, nous connaissons tous une dizaine de partis en Algérie. Là, شوف أستاذ إبراهيم, سامحني نقاطعك في هذه النقطة. الناس اللي يكون أنا قلتها, الناس اللي يكونوا في الواجهة يكونوا في الصفوف الأمامية هم الناس اللي يديهم انضاف من السرقة نتاع المال العام, يديهم انضاف من الدماء, يديهم انضاف أيضا من الفساد الأخلاقي. هذا الناس اللي راهم دايرين يجد مع النظام ويد مع المعارضة, هذا الناس اللي يأكلوا مع الذيب ويسخطوا مع الراعي, هذا من المفترض هو أنه ما لازمش يقدموا للصفوف الأمامية, لأنه لما يقدموا هذا الناس للصفوف الأمامية نتاع التغيير الناس راها رايحة أوتوماتيك مراها رايحة تنفر وما تمشيش. احنا رانا نقولوا من أنه المؤتمر هذا يكون جامع ما فيهش إقصاء, ولكن هذا الناس اللي ملطخين هذو ما لازمش يجوا في الصفوف الأمامية. يعني مش قال يعني تدخل في هذا المؤتمر وتكون أنت قائد نتاعو, لا, تدخل ما يقصكش هذا المؤتمر لكن ما جيش في الصف الأول. ياسين نوركي, تكومونسي سو ديبا بار بوزي اون كيستيون. نعم. او دكتور, جو سيبوز كيل ميدسان. نعم. كومون درستي فيتي une ordonnance, selon quelle base? Non. Or, il avait tout dit, je ne suis pas médecin, il avait tout dit comme un bon médecin. Mais ce dont il s'agit chez nous, c'est d'une véritable transfusion sanguine. Il faut transfuser. Nous avons dans nos veines du mauvais sang, si j'ose dire. Les jalousies, les choses rares, les faux semblants, les trahisons, etc. etc. C'est une véritable transfusion sanguine qu'il faut faire. Les congrès, des rassemblements, des unions. Crois-moi, depuis 1963 jusqu'à aujourd'hui, le docteur Maïs le sait, parce que j'ai bien connu le fondateur, ou un des fondateurs, je ne parle pas de lui, je parle de Simon Amirat. Non. J'ai bien connu personnellement, dans l'opposition. Non. Des unions qui ont été faites, y compris en 1963. Entre Ousmane, entre Mohamed Bouniaf, entre Moussa Hassani, qui ont fait le CNDR. Le
le Conseil national de défense de la Révolution algérienne. انا متفق معك استاذ ابراهيم ولكن الوقت هذاك اللي داروا فيه لو راسومبلمون يونيتير دي ريفولوشنير ايتترا نعم مي لي اون تونتاتيف او ديفيت لا شوف الوقت هذاك يختلف عن الوقت هذا الوقت هذاك شوف ما كانش عندهم وسائل الاعلام اللي راه موجوده الان يا سي نوركي كان عندهم كل الوسائل ما عرفوش يستعملوها الله اعلم ولكن سيدي دي ما عرفوش يستعملوها مثلا خلينا بحكم العلاقه نتاعك مع احمد بن بلا تراك كنت مع واحد من المؤسسين مع احمد بن بلا في الحزب هذا نتاع الانديه نعم احمد بن بلا كانت عنده اموال طائله يصحح لي اذا راني غلط نعم علاش ما دارش قناه فضائيه نعم هذاك الوقت ما كانش قناه فضائيه اولا ثانيا يا بوكو با دير سور سيت بيريود لا C'est tout simplement pour te dire que l'opposition, contrairement à ce qu'on dit, avait certains moyens et pouvait faire certaines choses. Mais il y a eu des combats de chefferie entre le Sénat et le Krim, par exemple. Contre le Sénat et le Krim, le Krim, ça combat ne représente que sa veste. Quand il y avait des divisions des sacrés, etc. Et nous avons jusqu'à aujourd'hui, l'opposition n'a jamais pu constituer un pôle